اي زول. هلا وغلا، كيف الاخبار؟ إن شاء الله. كيف صحتك؟ صحة. طيب. إن شاء الله. الحمد لله. كيف؟ آه؟ اسمها اولاد كوستي. شنو؟ الشوايه دي. اسمها اولاد كوستي. دي وين الحته دي؟ وين؟ في الاندلس. الاندلس شوايه ده اولاد كوستي. تفضلوا معانا. سمك كوستي اكلناه امبارح. تتفضل طوال، قريب تفضل طوال والله. انا ما اقدر، انا داير اتونس معاكم، ما ممكن. ايوه مقسموك امك وابوك، ايوه مقسموك امك وابوك، وشبه الغزال هم جابوك، ومن الجنان اظن شردوك. شبه الغزال يا شبه الغزال يا غامة التلال يا تقوى لا تدلس ليكم. الزي ما في الرقبة زراف، الزي ما في الرقبة زراف، أنا قلبي طاف في حب وراح لابسه ولحاف. يا شبه الغزال يا غامة التلال قلبي حنو. يا تباك يا تباك ديامة حطب الغيامة. يا ولي وراك عليك الله زي حالي كده بورودك دي بتنفع معاي. بتعمل لك حساسيه. ناس الدعين هلا وغلا بيكم. أما ترحلي لا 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 خليك معاي، ما ترحلي لا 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 خليك معاي، يوم ترحلي تزيد أساي، يوم ترحلي لا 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 تزيد أساي، خليك هنا جنبي حداي ما ترحلي. الحزن النبيل عديل دار تنوي من أصل لايف مالك انت. شنو؟ دي واحدة قالت لي اتكلم لنا عن أمجد حمزة. أنا أمجد حمزة ده ما محتاج زول يتكلم عنه. ما فيه كلام الله يا أمجد حمزة، ما فيه كلام الله. زول فنان، زول كتاب، ذوق بعدين واحترام وأدب يخجلك. خلاص امشي، انزل انزل امشي، خلاص انزل. ما فيه كلام والله. ربنا يدي الصحة والعافية إن شاء الله يا رب. قدورة منو؟ انت اسمك قدورة ولا قصدك قدورة منو انت؟ اكرام شوري؟ اكرام شوري لأي زول. صاحبة ريان كوستي وحبيبتنا. بنوركم يا ناس كوستي. كوستي حلوة والله، الجو حلو، الأمطار. أنا في السودان هاي في كوستي. كوستي جيت زيارة. في الراس محكر، جوا القلب يتسكر، سكر زاد سكر، جوا القلب جوا، وسكر زاد سكر، الريد بزيدني قوة، ومهما قلبه سوى، ومهما قلبه سوى، حيفضل هو هو، السكر زاد سكر، الفي الراس محكر، جوا القلب يتسكر، سكر زاد سكر، هذا الصغير النونو الفي كوستي سكونه، بيجنن جن عيونه، بيجنن جن عيونه، أعيش أنا كيف بدونه، سكر زاد سكر، الفي الراس محكر، جوا القلب يتسكر، سكر زاد سكر. سكر انتوا والله يا حبايبي. يا مدني 200 دارين ناجي 200 بس هسه كان قلت له هسه بجي مدني بحبها والله. جيت بقى قبل اسبوع كده ولا اسبوع زياده، لكن مشيت المناقل ما مشيت مدني جوا. يكون في مدني طوالي والله. والله ما مشتاقة إلا للقضارف، كمان الأيام دي بتكون جميلة. حكاية الرضا بيناتنا، الرضا بيناتنا، أني نفسي لك غناي زي ما قال لك رياض، زي ما قال لك رياض، حكايتي بتغلب. بس عليك. فاتحة لايف. رجعت وين؟ بتتكلم مكان الفيديو برضه شكلها. غني لنا شنو؟ يا ما عشان الكومنتات كثيرة. تونس عادين؟ انتوا هسه ناس تونس قاعدين فيها؟ ناس تونس انتوا هسه قاعدين فيها؟ أنا عارفة محلكم وين. لو رجعت بيجي ما مشكلة. يا دولة. وين يا تقوى؟ والله مشتاقين. كثير يا حبيبتي والله. والله كيف انت فقدناك. كويسة؟ بعد ما جاية. ياكم. هيموني كيف عليك الله؟ قولي تمام والله. وينو عليك الله يموني ايمن. المشاغل؟ ايمن. السودان على حسك. كيف انت؟ شنو عليك الله تقوى؟ والله كويسين الحمد لله. كيف انت؟ وبسام كيف؟ والله كويس والله. تقوى تقوى. ايموني. ها؟ الروسية الروسية الروسية. والله كلمة. آي. حبيبي تعال ماشي وين؟ اديك احمد الروسية. امشي امشي التليفون خليه داير بشنو؟ ايموني مشتاقين والله. اها ما جاينا؟ اي ايموني. نوركم والله يا حلوين. والله يا تقوى شوق كثير يا حبيبتي. والله شوق شديد فاقدينك والله. اي والله والله انا كمان يا حبيبتي جاياكم والله. واذا ما تجي وينك انت؟ اسلام رجعت مش يا تقوى؟ آه اسلام رجعت مش تعمل هنا تعمل موافقة لعيالها. يقعد برا؟ آه هي ساقت عيالها معاها. لا والله. ومين كيف؟ تمام والله كويس. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عليكم السلام. أوه الأستاذة مروة شوري، كيف يا أستاذة؟ شوري مش؟ شوري حبيبتنا. زول عنده إشراف هنا غيري ما في. تقوى مشتاقين. كثير الشوق والله يا حبيبي. أخبارك وصحتك إن شاء الله طيبة؟ تمام والله. كيف انت؟ الأمور والصحة. والله الحمد لله يا اخوي. مروة الحين دي اسمها شنو، فرحانة ما رضت ولا شنو؟ شنو دي؟ الحين دي ما قلت لي فرحانة يا نفسي قلت اعملها نتشة. دي اسمها شنو؟ دي اسمها طولت ما جيت. اسمعيني، دي اسمها فرحانة لقت. كيف عاملة والبلد دي كيف على حسك اللي انت فيها؟ تمام والله. كل شيء تمام، ابوكم طيب، كلكم اموركم طيبة. ايمن ايمن واو انا ذاتي ايه. قالت واو مروه ذاتها. ايمن وينو ايمن؟ ريان وبسام وينو؟ ايمن حوامه جت. يا شبه الغزال يا شبه الغزال يا غابتي عليك يا قلبي حن ومال، يوم قسموك امك وابوك يوم قسم. روح محمد نعيم سعد اديني قروشي. امك وابوك أشبه الملاك هم جابوك ومن الجنان زي الشردوك. انت ضارب البراش شنو؟ يلا بقى شماش ده. ايمن وات انا ويزا ايمن افتح لي وشك. افتح الكاميرا. اتا قاعد تسمع ساتر. اتا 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 يا داب كده شافك. هاي. الليلة ده منو؟ اتا. عنده شكوى شكوى عنده شكوى. اها يا عم لك شنو؟ الزعل منو؟ الدقاو منو؟ ها؟ الزعل منو ايمن؟ الزعلك منو؟ ايمن ما شاء الله بقى ابوه بس. لا ما حسيت شوية. الزعل منو؟ ها؟ هي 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 هي. والله يزودني كده غايته، بس الحمد لله. ويا زول ده اي زول. اي يا كولا. هاي حبيبي، ايه ده؟ قال بخجل. اها. والله وديك كده عنده فنيات. لا هو مع وحيات اسم الله الود ده سويت له شيء داير اشتكي لي. شوفوا اذا تخيلات كيف ها سوينا لك شنو؟ والله يا دقيتي يا وقعته. وقعت هاي. الو. كويس، اراكم هنا خلاص. تمام الحمد لله. انتوا قاعدين وين يا استاذه؟ شنطتي. ها؟ الشنطة فيها شنو يا استاذه؟ الجعاسه؟ نحن في الشوية اولاد كوستي. اه. الشنطة. اولاد كوستي على ضان يعني. اي على ضان على برتقال. خلاص وقت حلفته. جو رهيب. وين يوم 16. طيب. يا ود ايه؟ في الشهر ده. قال لك ما تحطي، قال لك شيلي، قال لك شيلي. اجيب طيب اجيب. يا سلام ماما سلوى. فاكر ده دقيقة يا ايمان دقيقة. يا مروه، ماما سلوى دي بتحبك حب ما دقيقة. طبيعي. برجع لك هسه. اه. ماما سلوى دي بتحبك حب ما طبيعي. سلوى مالها؟ عندي رفعت عليك فوق، بتحبك حب ما السلام طبيعي. عليكم. وعليكم السلام والرحمة. ازيك يا بنت حالاتك حبيبتي انا يا وزة، ازيك؟ كيف يا انت؟ ماما سلوى؟ كويسة؟ ان شاء الله طيبة. والله يا استاذه يا بنت لنا وزة ولا شو؟ يا بقول يا وزه، دار اسلم عليك، دار اسلم عليك، دار اسلم عليك. يا سلام عليك يا حبيبتي. يا تسلمي لي. الله يا بنت، لكن يا الله سعيدة جدا اني انا سمعت صوتك. والله انا كمان سعيدة بك. يا بنتي يا اخي ربنا يكرمك. وزه ازيك حبيبي يا امان؟ تمام والله يا آمين. ماما سلوى، الحمد لله. الحمد لله. الليلة يا وزه لقيت يا الواد بنتي. عمل لنا mute. بعد ده وزة ده كله من وزة ده عمل ليش يعملوا شيء عيطوا فينا ما عملوا لك اي حاجة، اسمها كلام وزة ده تعمل. الواد ده يا ريان، ريان بالحب. انا الشكل مع ريان. ريان بالحب، بالحب يا ريان، ريان بالحب. الواد ده بيحب الحب، الواد ده بالحب، الواد ده بالحب، ما بيركب الراس بالحب. اها شفتوا؟ داير اشتكي لي. على القمر. حبيبتي والله أنا. مستعمل استهبال. وزة ده خليه. يا بنتي ازيك؟ مروه بتكلم معاك. قلت شنو؟ كيفك يا بنتي؟ ان شاء الله كويسة. تمام يا امي، انا انت كويسة؟ والله يا بنتي كان قلت لك حاجة ازل وزه ده ربنا زاني في سماء، دار ابارك لك عرسك ما قدرت ادخل لك، ودار ابارك لك ولادتك ابي يرفعوني لك. والله انا من المعجبين ومعجبين وزه ده يا ولدي. حبيبتي. لكن يا ما حبيبتي والله تعمل زي لك. اللي وصلتيني، والله بكلامك ده زي اللي وصلتي. مروه يا كلمتك أخي. بقى يا اخي. يا مو ده شنو؟ ريان. يا ده انا مرة. جبت عشان تشيل الولد ده، لكن ما قدرت تشيله. برا بس طيب. ها؟ نمشي برا. اه يطلع بها، اطلع بها برا. يا اخي ان شاء الله ربنا يكرمك في ولدك ده يا رب العالمين. اللهم امين ان شاء الله، اللهم امين يا حبيبتي. عندي خمسة حاجات دار اقول لك. قولي لي يا حبيبتي. ان شاء الله ربنا يكرمك يا بنتي. اللهم امين. وربنا يعدل طريقك. اللهم امين. وربنا يرحم لك والديك. اللهم امين، اللهم امين. ربنا يغطيك من عين الناس وشرها. اللهم امين يا رب، اللهم امين. وربنا يديك قدر ما يرضيك. تسلم لي، تسلم لي. وربنا يزيد لك جناك يا رب العالمين وحياة. اللهم امين، اللهم انا فرحانة فرحانة. يا اخي ان شاء الله دايما انت مبسوطة ان انت شاء الله دايما عارفه مبسوطة. اني كون ناس طلعت لك وسلمت عليك، والله العظيم زي ليلة القدر، يشهد الله. الله اكبر. الله يخليك يا ماما سلوى، يديك العافية، اولادك ان شاء الله طيبين. الحمد لله. وإذا كيفك؟ والله مشتاقين يا اخوين. انت؟ كثير والله يا امي، قاعد انا. انت طيبة؟ الحمد لله. انت وين؟ في السودان ولا وين؟ انا في مصر، جيت مصر. حبيبانا يا ناس. استاذتنا وين انت يا انت في بنتي؟ مصر والله، خلي لنا السودان مصير. مروه في انت وين يا السودان. بنتي؟ مروه في السودان. والله يا مروه ربنا يديك العافية يا رب انا في العالمين. السودان والله يا حبيبتي. والله انا اللي سعيد عليك الله يا مروه. ما. عليك الله يا مروه بيقولوا شنو؟ بديك رقم الواتساب، خش لي في الواتساب. ادخلي لي خلاص في الخاص ورسلي لي رقم الواتساب. ابشر يا ماما ابشر. عليك الله ما تنقطع مني، عليك الله يا بنتي. حاضر حاضر يا حبيبتي، وعد والله. حبيبتي انا ربنا يحفظكم في السودان والله. اللهم امين اللهم. انا الليلة سعيدة جدا كثرت مع اني شفتي اتكلمت معاك وحياه الله ما عارفه ذاتي اقول شنو. الله يديك العافية ان حبيبتي شاء يا الله. اخي ان شاء الله دائما سعيدة. ان شاء الله. وإذا اخبارك شنو؟ صحتك كيف؟ تمام والله يا امي الحمد يا لله. وزع اعمل حسابك في مصر ده ولاد الحرام بقوا كتار، يا وزع اعمل حسابك يا لا، ولدي. الحمد لله مستور يا حبيبتي. كتار. مستورين والله. اي والله اعمل حسابك، ما في حاجة اسمها صاحبي وصاحبك. أنا الحازين مستور. كتار والله يا ولدي. مستورين حاسدين فوقك يا حبيبتي، مستورين الحمد لله. الشعر ده أظني عملت له أقص صدرك. والله انا قلت لك الشعر ده قصتي الصيف. لكن ما شاء الله رجحتي. انا السخانه. كنت اقصه هنا في وسطي. مو يا انت سلام، منتصر مونتي كبير الذي علمنا السحر. هي دولة ايش عليك جوستاريكا سنتر. الخبر. جوستاريكا والبلد عارفيكا. هي. ايوه صح. ومانيون ويش انا ومانيون سوى ومانيون ومانيون ناتيا ويش بورو عروضي عن الثورية. ناتيا بورو ومانيون. امبستي لك يسوي لك ادب شيء كيكا. تمام والله يا دولة، كيف انتي وكيف الاجواء كيف الخريفية طيبين؟ معاكم؟ مو انت شبكتك مالها؟ شبكة full option على واي فايف. واي فايف مش واي على واي فايف. فايف. ذكرتك واي شنو واي فايف؟ افتحوا لي الواي فايف. هي جبع. يا مروه اها. وش عليك يا روح يا ست الناس؟ ماما سلوى اللسي دي. لا لا قدرت تقول my wife يا مونتي، قلت اجي. وش على مؤيد يعني اخو شكلتي يعني الفرع الصغير وانا اسمع وارحب. والله مشتاقين يا دولة. كثير والله يا مونتي، كيف انت؟ وكيف زوجك وابنائك كلهم ما شاء الله ملمومين في الحرم ان شاء والله الله. طيبين كويسين والله وين ريان بخير بوست الوظيفة؟ الود يا. ده بصراحة ما طبيعية. ريان يا ولدك كوستي يا وين؟ مروة. وايمن ده ماله يا مروه؟ دي سمكة. يا كوستي ما ايموني. ايموني متفسح في كوستي. ولا العرضان ولا شنو؟ متفسح صح؟ ايموني وبسام ما قاعدين في الوطني هاي. ولا لا قلت لك علضان ولا شنو يا دولة؟ الليلة عرضانا هاي هنا ابرد. كويس. تعال يا حمودي مشتاقين، كيف انت؟ كويس؟ مو انت عرفت ايش على حمودي نمر ده؟ كوستي صغير؟ ايش على نمر كوستي صغير؟ مشتاقين؟ كيف انت وين يا زعيم؟ حمودي ابوك بقى في رأي يا حمودي ان بقى شاء الله. صغير. ابوك ابوك صار. اوه الو معلم بسام.